ایݙی اوکھی ہوندی ہے۔ تے جتنا جوان سوہݨا ہووے نا، اوندی موت دا اثر پیو تے اتنا زیادہ تھیندا۔ تھیندے یا نہیں تھیندا؟ جتنا جوان دا حسن ودھدا ویسی، اوندے کمال تے لیاقت ودھدی ویسی، اوندی موت دا اثر، بے موسمی موت دا پیو تے زیادہ تھیسی۔ ہݨ میں ݙساں چا جو حسین تے علی اکبر دی بے موسمی موت دا کتنا اثر۔ جی، ݙسا ݙیواں؟ چلو میں وضاحت نال ݙسینا۔ بھئی جوان تے سوہݨے کنوارے تے لائق پتر دی بے موسمی موت دا حسین تے کتنا اثر ہے۔ میݙا وعدہ ہے جے میں پہلی روایت تے نال ݙوہڑا گھدا پورا پڑھ تے اے پوری زندگی دا سامان غم ہے۔ انسان دی زندگی دے ترے حصے ہن، بچپن، ٻلکی، جوانی تے ضعیفی۔ بچپن اچوں جوانی تک آندے 10، 15 سال لڳ ویندے۔ و جوانی اچوں ضعیف ہوندے 15، 20 سال لڳ ویندے۔ آؤ میݙے سر تے قرآن رکھ، جئیں ضعیفی واسطے 15، 20 سال لڳدے۔ علماں تے ہتھ رکھ کے آہدا پیاں، جݙاں اکبر آکھے، بابا میں لہندا پیاں۔ حسین خیمہ چ کھڑا، خیمہ توں ٹرے اکبر دے پہنچݨ تک پورا سر ہی سفید آ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ماتم تہاݙے مذہب وچ عظیم عبادت ہے۔ جی، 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 جی۔ 57 سال عمر ہئی حسین دی۔ کتھائیں کتھائیں کوئی ہک ادھا وال، مجلس دے بعد کوئی اے نہ آکھے نا، تاں میں وضاحت پیا کرینداں، کتھائیں کتھائیں حسین دا کوئی کوئی قلیلواں وال سفید۔ علماں تے میݙا ہتھ ہے، جݙاں خیمہ چوں اکبر تک پہنچے، تاریخ آہدی ہے، نہ کوئی سر اچ کالا وال بچیا ہئی، نہ کوئی ݙاڑھی اچ۔ سر ہی سارا سفید ہئی، ریش اطہر ہی ساری سفید۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سوال کرو، ثقلین عباس دی شہادت حسین کیڑھا لفظ آکھ؟ الآن انکسر ظہری، غازی میݙی کمر تروڑ ڳئے۔ قاسم جھݨے ہن، حسین آکھا، انت علامۃ اخی۔ لوگو، میݙے بھرا دی نشانی میتھوں گم تھی ڳئی۔ سر تے میݙے تے قرآن رکھ، عباس دی علم گواہ ہے نی، بار بار قسماں چاؤ تاں قسماں دا احترام گھڑدا ہے۔ جݙاں علی اکبر آکھے میں لہہ ڳیاں، حسین آہدے، بنی الدنیا بعدک الفا، اکبر توں ٻول میں تیݙو آواں، میݙیاں اکھیں دا نور۔ میکوں ہر پاسے کالی رات ݙسدی ہے، جو میݙے نانے دیاں شکلاں والا توں ٻلیندا رہے۔ صدقے، صدقے، صدقے۔ جی، جی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اکبر توں الیندا رہے، میں تیݙے الا تے تیݙے ٹردا ساں۔ اوکھی منزل آ ڳئی ہے۔ ڈھیر پڑھ ڳیاں، معاف کرائے۔ اے وقت نہ اتنے زیادہ پڑھݨ دا۔ ادھا کلومیٹر ہے خیمہ توں علی اکبر دا مقتل، 5، 5.5 فرلانگ دا فاصلہ پڑ۔ کیڑھا سفر ہے؟ قرآن دی قسم ہے، ادھے کلومیٹر دے سفر اچ خیمہ توں علی اکبر دے آندا تک 70 جھا حسین جھڑ پئے۔ جھڑدا ولا اٹھیندا، قدم چیندا ولا جھڑ پوندا۔ پوری دیانت نال کھڑا آہدا، 69 دفعہ تاں اٹھے، آخری دفعہ جھڑے، 70ویں دفعہ اٹھی نہیں سنگا۔ سوال کرو ثقلین، ہر دفعہ تاں اٹھے، آخری دفعہ غریب کیوں نہیں اٹھی سنگا؟ تاریخ آہدی ہے وجہ اے آئی، جتھاں آخری دفعہ جھڑے، اتھوں علی اکبر دی لاش نظر آ ڳئی۔ کوشش تاں ٻہوں کیتی ہے، مگر اکبر دا سڄا ہتھ سینے تے جو ݙٹھا تے اٹھی نہیں سڳا۔ سوال کرو ثقلین، جلدی تاں کریندا پئیں، مگر شام ہے، بھیݨ حسین دی پردے چائی ٻیٹھی ہے۔ توڑے شام تک راضی تاں ونڄے جو انہاں میݙے اکبر دا مصائب ہی نہیں سݨا۔ اڳلے قدم حسین کیویں آئے، میں آپوں نہیں آہدا، ایرانی عالم لکھا ہے، حسین بر نعش پسر زانو بہ زانو۔ تاں پراݨے ذاکر پڑھدے ہن، ونگریاں زلفاں علی اکبر دیاں شاہ رت وچ تردیاں ݙٹھیاں، ہتھ مار کے سید آیو دھرتی تے، تے سر وچ پایا۔ جیڑھا ویݨ میکوں پسند ہے پراݨے ݙوہڑے دا، کربلا دی زمین ہلی ہے، کربلا دی زمین نہیں، مدینے دی زمین ہی ہلی ہوسی۔ اکبر دا منہ چم کے آہدے، اٹھی وو میݙا سوہݨا ٻچڑا، تیݙی بھیݨ دو لکھواں چٹھیاں، جیڑھی آہدی ہئی اکبر، میکوں چھوڑی تاں ویندے ہو، میکوں ضرور کربلا گھن۔ او اکبر، میں تیݙے ونڈے دی بھیݨ ہاں۔ ہاں بابا، ڈھیر پڑھ ڳئی، ڈھیر پڑھ ڳئی۔ ختم بھائی، بس آخری لفظ۔ بڑا رووݨ والا لفظ ہے، بڑا گریے والا لفظ ہے۔ اے روایت تھوڑی ٻہوں پڑھی تاں سارے لوگاں ہے، مگر اس تناظر وچ نہ پڑھی ہوسی جیویں میں تہاکوں سݨاں۔ سوال کرو ثقلین، ضعیف پیو دا پیار ݙسائی۔ سوہݨے جوان دی موت دا جیڑھا اثر ہوئے حسین تے، او کوئی سمندر وچوں قطرہ ݙسائی۔ ثقلین، ہک پیو دا اثر ݙسائی۔ ہائی تے جوان دی ماء کربلا۔ سبحان اللہ۔ شاباش۔ واہ، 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 واہ۔ جی۔ ہک اللہ پیو تاں نائی، ہائی تاں ماء اکبر دی کربلا۔ ماء تے کیڑھا اثر ہوئے؟ رب دی قسم ہے، جݙاں حسین اکبر کوں خیمے آ سمائے، ہر پردہ دار آئی ہے۔ حسین کہیں ویلے سڄے ݙیہدن، کہیں ویلے کھٻے۔ آہدن، فضہ ساریاں آئیاں، اکبر دی ماء کیوں نہیں آئی؟ آہدی ہے، خیمہ چ آئی، جݙاں اکبر دی لاش آئی ہے، غریب آہدے جلدی سݙ۔ فضہ آہدی ہے، آقا میں ݙٹھا ہے اپݨے خیمہ چ مٹیاں تے ہتھ ودی مرے۔ کہیں ویلے سڄے ہتھ مریندی ہے، کہیں ویلے کھٻے۔ آہدی، اکبر میکوں خیمہ دا دروازہ نہیں۔ حوصلہ، حوصلہ۔ جیڑھی روایت میں تہاکوں سݨینداں، جیڑھی جوانی اماں، جوانی اماں نے۔ آئی اکبر دی ماء، علی اکبر کول آئی اکبر دی ماء، زخمی پتر ہے، 18 سالاں دا کنوارا تے مسئلہ۔ ممبر دی قسم ہے، اکبر دی ماء آئی ہے، ہک لحظہ تاں ٻچڑا ݙٹھا۔ پتر دی خون آلودہ لاش آئی، رت نال بھری ہوئی لاش آئی، سر توں چادر چا لہائی ہے، پورے اکبر دے بدن دے خون نال اپݨی چادر رنگین کیتی ہے۔ حسین ہتھ پکڑ کے آہدن، اکبر دی ماء، اکبر دی لاش جے صاف ہی کرنی ہاوی، تاں کہیں ٻئے کپڑے رومال نال صاف کیتی ہووی ہا، اپݨی سر تے کرݨ والی چادر نال کیوں پونجھے خون؟ آہدی ہے، حسین، میں خون نہیں پونجھا۔ دنیا تے رواج ہے، ہر کوئی زندگی اچ اپݨا کفن تیار کریندے۔ کجھ لوگ اپݨے کفن تے قرآن لکھوا رکھدے۔ میں اپݨی چادر کوں کفن بݨیساں، میں اکبر دا خون ملے، اسے چادر دا میکوں کفن ݙیوائے۔ محشر دے میدان اچ آساں تاں ایہا چادر میݙے سر تے ہوسی۔ میں آکھساں، میݙے اللہ، میں تاں شادی نہیں کیتی ٻچڑے دی۔ میݙا تاں کنوارا مارا نے۔ لعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ رب صل علی محمد۔ ہݨ تہاݙے سامݨے۔